كمي توعلو زخبركم تعزبتنا لومي ربع 10 حدار فرق معلتن فرعان استلالوه زينا ومسنادونا حزنا لكم قريبنا لنا مكتا لكم زعدم مكدا حقوسي بغاندي نتبتاتو افلم تمالي بستقبر مرمراتات 10 زيغاتات بكورونا مركافون كراغتن كلو كلتا دمات فانيوم عمنو زبع عرزان فتنس تزرع سرناي صبو وزيت ترخيبوه ماكلاين كالاين درجة بيت مرتي أسمات كنا تمهرو عكايدام أمريكا مسدسي تايوان التكايدو ركبات كتوكاروز أو تشاينا ديكي ماتويعام فرنسا أبوان مجزاتي كابينين استزمتت انتاو كرسطات نامو بقال هاجرو مليسام بريزيدنت نيكاراغوان بريزيدنتاو مرجع بزملكت كاب إيروبا حبرة أمريكان نزمطو وقصا نتيقوام زرزر زينا حبريتا كاب منيستر طعنام تمالي أب ممرمرن موشبن مأكلات الزوباتات مأكلن دوباوك إحبحرن بستقبرن ناي لافاراتوري مرمراتات 10 زيغاتات بكورونا فيروس ملكافهم ترغاقيت اللوم نساتهم 19 كاب أسمرا مالت 13 كاب ممرمري مأكلات 6 دما كاب موشبي مأكلات كمون حانتي كاب موشبي مأكل عسب زوبا دوباوك إحبحريوم إذا خمزي لنكالو كورونا فيروس ترخيبوهم أب خوسبيتالات زوا مأكل تعاقبهم كنكن كجبرو لمزز أنحو كلتا زيغاتات حاويهم تفاني مالو بزم مسرت تقلل لقطري بكورونا فيروس تلخف زيغاتات كسابلومي 6,974 بزيحلو 6,784 كابزيهم حاوي مستفانو 47 بموت استفاليو 248 دما جنا بوسبيتالات تعاقبهم زركبيهم منيستر طعنا 9 حدار 2021 عمنو زبع عرزاه لوم زبن نفلما جيزي نفتنس تزرق جمريا قفزانن أتليلان زتوالة مرز علي تزرق سرناي تصبو وطيت كم زحبن نحارستت ون تقبل النت كم زرخبن تحبيرو وكل يرينا قبري ووت يوسيف نزل أخو تحستو شامت ولده كاروبيو أبن الزبع عرزا لوم عمت أب 3 هكتار نفتنز تزرق 3 عينتات مرز زرقي سرناي تصبو وطيت كم الترخبو حالافي بيت صحفت حرشات الزبع من السي محرتو أرأيا حبيروم مس زنبرة سنة كرامات مينستر حرشة بتغرالله 11 كونتال جومريا كافزان أتيلان زتبهله مرز عليتات زر سرناي كمون تسألي من تعدان دخعي نتسع حرستوت كم زكفافله زحبره من السي محرتهم بحرستوت تقبل نت كم زرخبن بالسفح ملكعو كدفع له مخانون قليسهم مرز زر سرناي أب حوس ختم عرزة زبان نبري قال خفان حليف كب على الحاتينا أكحساء كم زرعت جيرون مالتي إذا 3 عينة مرز زر سرناي كافزا أتيلا جمريا زبهر كلهم إذا حجي أب 3 هكتار متفتينا من ذلك نحنا نتحرستاي كتاب عنا قل لك مسألة كوسدن كنا تحرستاي صلي من صعرا مدابريا لعقنا يتتأي بهالكم زوها غيرنا مدهانيت نعوزر اللي كتها قربوا لكم زلوا سلسة قبري أدحان كنا تاتير كمالتي تي سرناي عابتن الزباكا بمفارق ورحي حملة بزجمرة سفيح زرق حزنبرو الزناب عاب كبابي عرزان مايدمان شحن 54 ملم زناب كم التمزقبة بزمن صردما عاب شحن 108 هكتار زتزرقة اقالن تلاتاتن بحفشا عاب صبوق درجة 5 لتقيسو دما زي وقتاوي زناب يهارم سلازلو حارستوت كابلت اياغ معسيد نمكلخال زاخل زرقتهم بقبوء كأكبون كعقبون أتحساسيبهم. كلا تعينت ناي زرعتي ناي زبانة أنت مزخا مش هالو فنالو داوشالو سجمالو سرناي لوكال سرناي مالتي ناي عندنا بعنيه حليف كا وزح تايل بهلا يكون طاقيتي يعمل زبانة تايل باز قبر كم بعد عين عثر بالنونغا يقفف على دك خمت خالت زرعتي على أخليبون كقفف جميل من السجم حليف يقفف على سلازت حرساي أنا زرعتي يوات أنا كيد من عند فلوت أنا لين خيسون زلوا حجي زون نعم زرق أحمد بعتنا عين الزرق خلال من زمان أم زوانات زحشة كافي
ኣብቲን ኡዞባ ዝርከባ 14 ዲጋታትን 55 ራህያታትን እውን እኹል ማይ ብምውህላል ንሰብን ጥሪትን ጽቡቕ ኣገልግሎት ይህባ ከም ዘለዋ ዝሓበረ መንእሰይ ምሕረቱም ቀለብ እንስሳ ንምውሓስ ሓረስቶት ካብ ሕጂ ጀሚሮም ቃንጫን ሳዕርን ክእክቡን ጥዕና ጥሪቶም ክከታተሉን ተላብዮም ሓረስታይ ካብ ሕጂ ድርቋ ክእክብ ሸለል ከይበለ ዝኾነ ዓይነት ሳዕሪ ጠቀስ ንእንስሱ ካብ ሕጂ ምክንያቱ ሓሰር ማለት ባንክ ማለት እዩ ክበለን ክኽእል ኣለዎ ካብ ሓረስቶት ኣቶ ዳዊት በየነ ብግድኡ ሎም ዓመት ካብ ዝተዘርአ ዝተፈላለየ ዓይነታት ዘራእቲ ዝያዳ ምህርቲ ክህብ ትፅቢት ዝግበረሉ እቲ ሓድሽ ዓሌታት ዘርኢ ስርናይ ከምኡውን ጣፍን ዳጉሻን ምዃኑ ብምግላጽ ሚኒስትሪ ሕርሻ ዘመናዊ ድኹዕን ምሩጽ ዘርኢ ስርናይን ናብ ኩሉ ሓረስታይ ዝባጽሓሉ መንገዲ ከናዲ ኣዘኻኺሩም ኣሕዳሪት ቤት ትምህርቲ ማእከላይን ካልኣይን ደረጃ ኣስማጥ ባህላውን ስፖርታውን መሰናዶታት ዘጠቓለለ ቅነ ተምሃሮ ኣካይዳ እቲ ንተምሃሮን መምሃራንን ማእከል ዝገበረ መደባት ብቐንዱ ባህልን ክብርታትን ህዝቢ ኤርትራ ከምኡውን ኤርትራዊ ጅግንነትን ሃገራዊ መንነትን ኣብ ምኹላዕ ዘተኮረ ኮይኑ ንኣገዳስነት ንባብን ኣከባቢያዊ ጽሬትን እውን ዘጉልሕ ምንባሩ ወኪል ኤሪና ሓቢሩ ኣብቲ ኣጋጣሚ ኣካላውን ኣካዳሚያውን ብቕዓት ተምሃሮ ዝፍትን መሰናዶታት ብመልክዕ ውድድርን ምርኢትን ቀሪቦም ዳይሬክተር ናይታ ቤት ትምህርቲ መምህር ጅማዓድ ማዝብስምዖ ቃል እቲ ዕቁር ክእለትን ዝምባለን ተምሃሮን መምሃራንን ንምንጽብራቕ ዝዓለመ ቅነ ኣካል ስሩዕ ዓመታዊ ንጥፈታት ምዃኑ ገሊጾም ኣብቲ ኣጋጣሚ ዝተረኸበ ኣመሓዳሪ ዞባ ዓንሰባ ኣምባሳደር ዓብደላ ሙሳ ዝሃቦ ቃል ዝቐረበ መሰናዶታት ንዘሎ ብቕዓትን ክእለትን ዘንጸባርቕ ምዃኑ ብምጥቃስ ከምዚ ዝበለ መደባት ክድፍኣሉን ንምምዕባሉ ብውህደት ክስራሕን ተላብዮም ኣብ ንቑዞባ ሰገነይቲ ብህዝባዊ ወፈራታት ኣድማዒ ንጥፈታት ምዕቃብ ማይን ሓመድን ክሰላሰልን ከሎ ብዝተፈላለየ ኣካላት ዝተተኽለ ፈልስታት ድማ ብዝግበረሉ ሓለዋን ዕቃብን ኣብ ዝሓሸ ኩነታት ከም ዝርከብ ተሓቢሩሎም ወኪል ኤሪና ፊሊሞን ትካቦን ዘዳለወ ትሕዝቶ ያዕቆብ ገብረትንሳኤ ከቕርቦ እዩ ወፍሪ ሓምላይ ልምዓት ዝተሰላሰለ መደባት ምዕቃብ ማይን ሓመድን እቶታውነት ሕርሻ ኣብ ምዕባይ ፍግረ መሬት ኣብ ምክልኻልን ሃብቲ ገረብ ኣብ ምስሳንን ልዑል ኣስተዋጽኦ ከም ዝገበረ ክኢላ ምዕቃብ ማይን ሓመድን ልምዓት መስኖን ኣቶ ፀሃየ ገብረ መስቀል ሓቢሩ ኣብዚ ዓመት እዚ ብወፈራ ኣብ ማይ ኩዕታትን ንሕርሻ መሬትን 490 ሄክታር እዛላታት 879 ሜትር ኪብ ከትሪ ድማ ኣብ ሕዛትታትን ብፍግረ መሬት ኣብ ዝተጠቕዑ ቦታታትን ከም ዝተሰርሐ ዝገለጸ ኣቶ ፀሃየ እቲ ዝተዓመ ስራሕ ኣብ ሕርሻዊ እቶትን ኣትክልትን ጭቡጥ ለውጢ ከም ዘምፀ ኣብ 5 ዓድታት ተተኺሉ ንዘሎ 321 ሄክታር ሕዛትን ትሕዝቱን ብምጥቃስ ኣብርሂቡ ኣብ ግራውትን ሰርሕ ከለና ኣብ ማይ ኩዕኻ ከምኡን ዓይነት ስራሕት ነሰላስልና ኣብ ዓዲ ሓዲድ ዓዴት ኣብ ዝበሃል ቦታ ከም ፍሉይ ፍግረ መሬት ዝተጠቕዐ ቦታ ነይሩ ኣብኡ ኣስታት 70 ሄክታር መሬት ቅነታዊ ዛላ ክንሰርሕ ከለና 700 ዝኾንካ 700 ሜትር ኪብ ዝኾንካ ከትር ሰሪሕና ማለት እዩ እጂ ኣብኡ ብዝያዳት ለውጢ በቃ ሩይ ለውጢ ሳዕሪ ሙሉእ ሸፊኑ ዘይነበሩ ኣግራባት ከዓ ክበቕሉ ክኢሎም ማለት ኣቶ ፀሃየ ኣተሓሒዙ ሎብ ዘመን ክራማት ብወፍሪ ተምሃሮ ንልምዓት ከምኡውን ህዝብን ሰራዊትን ልዕሊ 70,000 ፈልስታት ኣብ ቀላጥ ቦታታት ከምኡውን ናይ እምነት ቦታታትን ኣብያተ ትምህርትን ከም ተተኸለ ገሊጹ ኣብዚ ንዞባና ኣብዚ ዓመት እዚ 100,000 ፈልሲ ኣፍሊስና ካብዚ 100,000 بكرمت وما تستخل فلس نيرو بسراويت تستخل نيرو بمحبرات تستخل نيرو بكومكاس تستخل نيرو وزحتي نحن أبت ناي محبرات قال لك كتف وقال لنا أين حسبنا أبت ناي كوبينا ندفع مهنياتو أب جوبو تحت سلازت كل كابتو جوبو خاني قرب نحلوا قال شجرة سلازل أوينا بزيادة نتوكل جن وتصيتها وسرح تسرح اللوك سافج درجة 800 تصدق غير كمالتي وكيل بعل سلطان أقرابن إنس هذا جرامن أبن أزوبا سجنيتي أتوهي لبلاي بوجنو أبتون أزوبا زتجبر مربات مجرب بزجبر الحلوى أبز حشة كنتات كم زركب بمتقاس مبوك لا نجرب بفلاي دم دعرو طبق مكستالن أبن كم زجبر لهم حبيرو قاح زجرة زين صاصحة بزعم صبغين ففلاي بزني عرت بزني حالاي حدش عدي نقوم حما حرسات نقوم بزعب صبغين زلوا دعرو هجي بتلك عن حلوه
ኣብ ገለ ከባቢታት ብዘይ ሓላፍነታውያን ሰባት ዝፍጸም ተርእዮ ምብራስ ኣግራብ ንምግታውን ኣብ ልዕሊ ፈጸምቲ ሕጋዊ ስጉምቲ ከም ዝውሰድ ኣፍሊጡ ኣብ ምምሕዳር ከባቢ ገብገብ ዋሳና ንዞባ ፈሮ ህዝቢ ማሕበራዊ ኣገልግሎታት ተዋዲድሉ ርጉእ ህይወት ክመርሕ ምእንቲ ምጥርናፍ ፋሕ ዝበለ ዓድታት ብዝለዓለ ክድፋኣሉ ጻውዒት ቀሪቦም ሓላፊ ኣሃዱ ማሕበራዊ ኣገልግሎት ኣቶ ዘርዝጊነ ማርያም ነሪና ብዛሃቦ ሓበሬታ ምምሕዳር ከባቢ ገብገብ ዋሳና ብጎቦታትን ኣጻድፍን ዝተኸበበ ምዃኑ ንማሕበራዊ ኣገልግሎታት ምቹእ ከም ዘይኮነ ብምጥቃስ ነበርቲ ኣብ ማእከላይ ቦታ ከም ዝጥርነፉ ንምግባር ምምሕዳር ከባቢ ቀዳምነት ሂበን ክነጥፋሉ ከም ዝግባእ ገሊጾም ነዚ ዕላማ እዚ ንምስማር ብዝተኻየደ ጎስጓሳትን ኣስተምህሮታትን ኣብ 2012ን 2019ን ክልተ ናይ መባእቲ ኣብያተ ትምህርቲ ከም እተሃንፃን ኣገልግሎት ከም ዝጀመራን ዝጠቐሳ ኣቶ ዘርእዝጊ ጸገም ዝስተ ማይ ምፍታሕ እውን ሓፅብታት ከም እተሰርሐን ጊዜያዊ ፍታሕ ከም እተረኽበን ብምሕባር ዘለቐ ፍታሕ ንምርግጋጽ ትሕተ ባይታዊ ማይ ብምፍታሽ ፕሮጀክት ቀረብ ማይ ንምውዳድ መደብ ከም ዘሎ ፍሊጦም ንኣገልግሎት ጥዕና ብዝምልከት ድማ ኣብ መስርሕ ህንፀት ዘላ ትካል ጥዕና ክሳብ ትዛዘም ሚኒስትሪ ጥዕና መደባት ክታበት ንምብጻሕ ብዘካይዶ ዘሎ ንጥፈታት ኣጋር ሓኪም ብምስልጣን እቲ ከባቢ ተጠቃሚ ኩሉ ዓይነት ክታበት ከም ዝኾነ ብምሕባር ነበርቲ ኣብ ግዜ ክታበት ንዘርእይዎ ተገዳስነት ሞጊሱ كبرات تخاتلتي نزينا وزاي دحر زحات صار مسجاجريت أبزينات وزاي أمريكا مس دسي تايوان التكايدو ركبات كتوقعرصو تشاينا بتشعة تحدار ديجيمات أوي عام تشاينا نزيز أوعيت زي زغربت ممحدار بريزيدنت جو بايدن بشدشة سمزي زقمل على ويلوخ نابتا دسيت دحر مسداديوم نتسقمتي تختاقي قبل زخننا منغست تشاينا أمريكا وشتي قديات هاقرو اتقبرو متتتاو كتوقعرصو تسوي علام መንግስቲ ቻይና ኣብ ውሽጥ ኣብ ጉዳያት ሃገሩ ንዝግበር ምትእትታው ተሪር መልሳ ግብሪ ክህበሉ ምዃኑ ከጠንቅቕ ጸኒሖም ኣሜሪካ ላዕለዋይ ልኡኽ ናብ ደሴት ታይዋን ክሰድድ ሕጂ ንፈለማ ከም ዘይኮነ ዝጠቐሱ ጸብጻባት ቻይና ክትቃወሞ ከም ዝጸንሐት የረድኡ መንግስት ፈረንሳ ኣብ እዋን መግዛእቲ ካብ ቤኒን ተዘሚቱ ኣብ ኣብያተ መዘክር ከተማ ፓሪስ ዝጸንሐ 26 ጥንታዊ ቅርስታት ናብ መበቆል ሃገሩ መሊሶም እቲ ጥንታዊ ቅርስታት ኣብ 1892 ብሰራዊት ፈረንሳ ከም እተዘምተን ንምምላሱ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዝርርብ ክካየድ ምጽንሑን ይዝግለጽ ፕሬዝደንት ቤኒን ባትሪስ ታሎን እቲ ዝተመልሰ ቅርስታት መግዛእታዊ ሓይሊ ፈረንሳ ካብ ዝዘመቶም ቅርስታት ካብ ባሕሪ ብጭልፋ ምዃኑ ብምጥቃስ ብሙሉኡ ክምለስ ጸዊዖም إذا خمزيلن كله سنغال، آيفوري كوست، إثيوبيا، تشاد، مالين، ماداغاسكارن بفرنسا تزمتت انتاو قرصاتن كمل سلن كسري مستريتن كمزلوا يقلت زبازحت انتاو مبقلاو قرصات أفريقيا بجزات حيلتات تزميتو أب هاجرات أوروبا أب زركب أبيات مذكر كمزلوا زحبرو تسبسبات هاجرات معرب كم بوليتيكاو مسارحي كجلجلالو سلزدليا نايمم لاسو سجمتي كوس داير رأيا كمزلوا يردوم لعلى التيس عمي تاويت كم بقلاوت انتهو قرصات أهجر أفريقيا تزميتو أب أوروبا كال كفلات عالمن كمزلو تم تسبسبات يتقصم بريزيدنت نيكاراغوا دانييل أورتيغا نبريزيدنتاو مريچا بزملكت كاب إيروبا وحبرتن أمريكان نزمصو وقصا بترنص يقوام إيروبا وحبرتن أمريكان نتي أب نيكاراغوا استخايدن بريزيدنت أورتيغا بعبلال دمصي زتعوتلو المريچا زيرتعو مخانو دحر مغلاصوم بريزيدنت أورتيغا فافشتاوያን ክብልዩ ነቂፍዎም ጉዳይ ኒካራጓ ንህዝቢ ኒካራጓ ጥራይ ከም ዝምልከት ዝገለጸ ፕሬዝዳንት ኦርቴጋ ሃገራት ምዕራብ ኣብ ጉዳይ ካልኦት ሃገራት ዝገብርኦ ምትእትታው ከቋርጻ ጸዊዖም ሃገራት ምዕራብ ኣብ ጉዳይ ካልኦት ሃገራት ዝገብርኦ ምትእትታው ጠንቂ ሕንፍሽፍሽን ጸጥታዊ ዘይምርግጋእን ክኸውን ምጽንሑ ጸብጻባት የረድኡም
كبراتن كبرانن تخاتلتنا حافشاو زينا نمززام أرست زينا كندقم تمالي بستقبر مرمراتات 10 زيغاتات بكورونا ملكافهم كراغصن كلو كلتا دما تفانيوم عملو زبع عرزان لفتنس تزرق سرناي صبو وصيت ترخيبوام ማዕከላይን ካልኣይን ደረጃ ቤት ትምህርቲ ኣስማት ቀነ ተማሃሮ ኣካይዳም ኣሜሪካ ምስ ደሴት ታይዋን እተካይዶ ርክባት ከተቋርጾ ቻይና ድጊማ ፀዊዓም ፈረንሳ ኣብ እዋን መግዛእቲ ካብ ቤኒን ዝተዘምተ ጥንታዊ ቅርስታት ናብ መበቆል ሃገሩ መሊሳም ፕሬዝደንት ኒካራጓን ፕሬዝደንታዊ ምርጫ ብዝምልከት ካብ ኤውሮጳ ሕብረትን ኣሜሪካን ዝመጸው ወቕሳ ነጺግዎም ዜና በዛዘም ክብራት ተኸታተልትና ምስተርፍ መደባትና ብማዓልቲ كبرات عزبتنا كم يصنحكم ጋዜጠኛ ኤፍሬም መኮንን ዘዳለው ዜና ስፖርት ሒዘልኩም ቀሪበ ዘለኹ ናትናኤል ዘሚካኤልም ምክትታልኩም ድማ ብኽብሪ ዕድም ኤርትራዊት ፕሮፌሽናል ተቀዳዳሚት ብሽክለታ ደሴት ኪዳነ ብሶኒ 8 ሕዳር 2021 ኣብ ልምድን ከላ ብዘጋጠማ ሓደጋ መኪና ኣብ መበል 21 ዓመት ዕድሚያ ብሞት ተፈልያም እዛ ተስፉቲ ተቀዳዳሚት ኣብ ዝተፈላለየ ውድድራት ንሃገራዊት ጋንታ ኤርትራ ብምውካል ዓቢ ዓወታት ዘመዝገበት እያ ደሴት ኣብ ዓመት 2018 ዝተኻየደ ናይ ጁኒየር ውድድራት ብዓወታት ክትብሕቶን ከላ ነታ ኣብ ሩዋንዳ ከተማ ኪጋሊ ዝተኣንገደ ናይ ግዜን ጽርግያን ውድድሩን ጸብለሊላ ዝወጸት እያ ኣብ ሰዓበት ዓመት ኣብ ኢንሰብሩኽ ኣውስትራያ ዝተኣንገደ ናይ ወርልድ ሻምፒዮንሺፕ ውድድር ኣብ ናይ ቾርኪትዮን ግዜን ናይ 22-28 ተርታብ ምርካባ ጽቡቕ መጻእ ከም ዘለዋ ኣመስኪራ ኣብ ኣርጀንቲና ዝተኻየደ ናይ መንእስያት ውድድር ኦሎምፒክ ምስታፍ ናይ መበል 11 ተርታብ ምርካባ ካብ ብዙሓት ጻውዒት ረኺባ በዚ መሰረት ድማ ካብ ግዜ ናብ ግዜ ብዘመዝገበቶ ውጽኢታት ኣብ መሰልጠኒ ማእከል ዓለም ለኻዊ ማሕበር ቅድድም ብሽክለታ ማለት BCI ኣብ ዝውሃብ ስልጠና ክትሳተፍ ብምትሕባር ሃገራዊ ፌደሬሽን ቅድድም ብሽክለታን ኮሚሽን ባህልን ስፖርትን ኤርትራን ዕድል ክትረክብ ክኢላ ኣብቲ BCI ዝተወደበ ውድድራት ከም ናይ ሓደ መዓልቲ ፌስቲቫል ALC ጃኮብስ መበል 19 ግዜ ዝተኣንገደ ቮልታ ቡርጎስ ፌሚናስ ምስታፍ ነቲ ስልጠና ድርዒ ክትውስኸሉ ከኣለት በሐፈሻ በደረጃ ሃገራዊት ጋንታ ኤርትራ ዝተኣንገደ ብርክት ዝበለ ውድድራት ዝተሳተፈት ደሴት ኪዳነ ኣብ ሻምፒዮን ቅድድም ብሽክለታ ኣብ ፀወታት መላ ኣፍሪቃ ማለት ኦል አፍሪካን ጌምስ ካልኦት ውድድራትን ተሸላሚት ወርቅን ነሐስን ከም ዝኾነት ይፍለጥ ስነ ስርዓት ቀብሪ ደሴት ኪዳነ تمالي سولوس لعلوت حلفتي أما حضرت سبورت بقصر بركز زبالو أفكارتي كرد مشكلتان بيت السبان مقربان أبسترخ بلو أقات أمي أبعدو قنصي حمد أدام لبسا تعزبتنا نلوم على زي تلالو زينا سبورت أبزي تفتسيم له مسكال مدبات تلفزيون RTV نقرفكم بوغني سلام